ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي ڄامشورو مان خبر ڏيندا هلون ته ڀاڳين واهه ۾ ٽپو ڏيندڙ چورن کي به پڪڙي ورتو آهي. नहीं वो तो आप इसको लाजमी बात है वो तो هاڻي هيڏانهن کڻي ٿو. موٽرسائيڪل تالا ٽوڙي موٽرسائيڪل اسٽارٽ ڪندي آهن ڀيڻ. بينٽيون بينٽيون ها مائٽا تان مائٽ سڃاڻو به ڪونه سڃاڻو ته توهان جي گهران چوري ڪئي. گهران چوري ڪئي. ننڍڙي ڇوڪري وري پٿر هنيو. ٿورو هوا لڳي هن پاسي پر زور هوا لڳي. زندگي پنهنجي وڃائي پيو چوري جي ڪري. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.